میر صاحب ماشاء اللہ شاعر شاعری نے بنیں گے ٹیون جی عزیز الزبادنا شاعری کرے مشتہ شاعری بس کا علاوہ کرے والا نہ کلچر بیان کرے ٹھیک ہے جی والا کل نہ دوست بنیں گے ٹو شاعری نے جی مطلب زمینہ زیا نینتس خرانس اونا زیا بارٹ باز غورت سوچانس جی تینا دا پارے پر حد و حویل نہ بارٹ بھی سوچانس جی او کے علاوہ مشتہ ہنانوس اراڑے ہننگ کتنوس پیرنگت تو سنس بشمسنس کرے اوڑے حال حوال کرینس ہیل کرینس والا کل لے تینا شاعری ٹی بیان کرینس جی گڑا سندونور ایک بندہ دا فرض کا سائنس تو خیر ترقی کرے نو پگا مخلوق مری خائننگ ٹھی چاند آئننگ ٹھی اللہ کرو نن بھی از دے سنون ضرور ٹھیک ہے تو استاتا دا آسمان دا خوبصورتی ارگڑا کرے تصور اٹھی انن خنتنو دا خننا دا برل سرمتنو تا افتا برٹ شاعری جی گڑا سا ذکر ہے سن ہو جی تو منے دونوں شاعری سم بنف بالکل بنفن کی جی میں بسم اللہ مرتا لکھا نوٹ تو بے حلق ماہگیر استارنا کسور سائی اندونی نا او بالکل گڑاس پارا کی بھائی استار ناند کسور صحیح ہے تو بے حلق ماہگیر استار نہ کسور استارنا کسور پورب مرے حیاتی بیمارنا کسور واہ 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 شاعر باز ہوشار مرے گے شاعر ارتھی نائتا تھے کہ کہو جی مرے مونا لکھا چھرکس بریک ٹرندو نیتف گدانی سوگ اوف آو بھائی دکھ درد پریشانی تو ارے نا ارے چھرکس بریک ٹرندو نیتف گدانی سوگ کھشکر ہمونا چھٹاک گندارنا کسور ناتی سوگو ترو یو حلق ماگیر استارنا کسور واہ والا مونا لکھا خاچوک مرے ودوشا کستے لغت ہمودی وقتی وقت کسرا خاچی رہے نا ظاہر ہے ودلغا تسوس تو والله تو گوڑا نیتے نا خیال کر وہ بھی دینا بدلا ہے لکھا ہو ٹھیک ہے خاچوک مرے ودوشا کستے لغت ہمودی ڈنگس خلے ونتان سہمارنا کسور تو بے حلق ماگیر استارنا کسور پورب مرے حیاتی بیمارنا کسور واہ مونا لکھا خرما اگر کنے کم پنتا ارے ملامت ہاو بالکل ہاو خرما اگر کنے کم کم پنتا رے ملامت پنتا ارے ملامت راجے پھلیک ٹکری سردار نہ کسورف تو بے حلق ماگیر استارنا وقت کسورف وقت بلای خبر اف کہ اونا شیفنا انت کارم کریں اونا انت کننگٹی اونا پھلے پتہ مخلوق پھلانی پھلیک اخسر ٹکری ولایتی کرے ہاو وطن صحیح بالکل بللا نا بلو سوچ اسمری بلو سوچس مری واللہ کرے پن کرے بھلا نہ ہاو جیو خرما اگر کنے کم پنتا ارے ملامت راجے پھلیک ٹکری سردار نہ کسورف پیسہ مرے نہ دوٹی نی ہل گڑا گچینو بالکل بندہ سوچ سمجھ خریداری کی پیسہ مرے نہ دوٹی نی ہل گڑا گچینو ہاو کھوٹب گڑا ہلیس نی بازار نہ کسورف تو بے حلق ماہگیر استار نہ کسورف پورب مرے حیاتی بیمار نہ کسورف مونا لکھا کاسنی پیر سیا اوکن دعا کرک بس بالکل کاسنی پیر سیا اوکن دعا کرک بس خوردہ اگر نی پھکس دربار نہ کسورف ہو بالکل وہ بھی ہاو گڑاس کرے کارا خوردہ دا جائزب کاسنی پیر سیا اوکن دعا کرک بس خوردہ اگر نی پھکس دربار نہ کسورف پومر تینا مقام اشرف ارسنی کلہ اشرف المخلوقات انسان واقعی پومر تینا مقام اشرف ارسنی کلہ کیسا بہا ضمیری دستار نہ کسورف تو بے حلق ماگیر استار نہ کسورف پورب مرے حیاتی پومر تینا مقام اشرف ارسنی کلہ کیسا بہا ضمیری دستار نہ کسورف تو بے حلق ماگیر استار نہ کسورف پورب مرے حیاتی بیمار نہ کسورف مونا لکھا موسم مرے حتم نہ پھلس مرے چمن نہ موسم مرے حتم نہ پھلس مرے چمن نہ بلبل توار خلطب گلزار نہ کسورف واہ تو بے حلق ماگیر استار نہ کسورف پورب مرے حیاتی بیمار نہ کسورف واہ مکتے تا کر میر حق کنا ہیت خر کی زمان پانی ہاو کر میر حق کنا ہیت خر کی زمان پانے راضی مرے خدا بس گفتار نہ کسورف واہ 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 تو بے حلق ماگیر استار نہ کسورف پورب مرے حیاتی بیمار نہ کسورف انت یارا ہیتا اللہ راضی مس مخلوق ناراض مس پانی مرے مطلب حق کو سچ نہیں کرو یہ ہاں اگر فی الحال خرین لگے لیکن آخر تک گڑ تو صحیح ہے بالکل بعض اشار ارداڑے جوانویت کرے نس اگر سمجھو کا سمجھے سو بالکل بالکل بہترین نصیحت رہتا جی سبق رہتا جی جی وہ کہ علاوہ کہ مزہ رہتا جی بالکل تو بعض منتوار نہ دانو جوان شاعری دانی بینیفٹ میرا کو کرے